السلام علیکم دوستو، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت ٹھیک ہے؟ امید کرینداں سارے دوست خیریت نال ہوسن۔ ٻیا فٹ ہو؟ طبیعت ٹھیک ہے؟ اڄ ݙو چیزاں گھدم، جیندی وجہ توں خرچہ تھئے۔ تہاکوں ݙو چیزاں ݙکھلینداں، کیڑھیاں چیزاں گھدم، او تہاݙی وجہ توں ہی گھدم، تہاݙی محبتاں دی وجہ توں ہی گھدم ݙو چیزاں۔ تے او تہاکوں ݙکھلینداں۔ ہک تاں اے گھدم، اے ݙیہدے پئے ہو تساں، اینکوں کھلینداں، تہاکوں ݙکھلینداں کیڑھی چیز ہے۔ اے ہنا کلپ ہک تلے ونڄ پئے۔ اے ہنا کلپ ہے جیڑھا موبائل پھسیندے۔ تے ݙوجھا اے ہے، ماشاءاللہ، اے ݙیہدے پئے ہو تساں ایندا نظام ٻہوں ہی اچھا۔ اے سائیڈیں کنے ایندے لاکاں ہوندیاں۔ اے لاکاں کھولین سے، اے سائیڈ توں تلے ول ڳئے، اے وی ݙوجھے توں۔ تے اے جیڑھے بھائی کنے گھدے وی میں، او بھائی وی تہاکوں انشاءاللہ پہلے پہلے ݙکھلیساں ویڈیو دے وچ۔ اپݨے شہر جتوئی دے وچوں گھدے می۔ تے اینکوں اتھاں لاک کر ݙیسو، تہاکوں طریقہ ایندا سمجھینداں ڄلاں کھولݨ دا نال نال۔ تے اے سائیڈ کنے اتھوں لاک تھیندا ویسی۔ تے اے سائیڈ توں اتوں ہے۔ ݙوجھی ڳالھ اے ہے، اے ایندا سسٹم نظام ہے۔ اتے اے تلو اینکوں دوستو احتیاط نال لیسو، اگر جیڑھا دوست گھنسی اونکوں احتیاط نال ہی لیسو، تاکہ کتھیں تھوڑا جیہاں ایہو نہ تھی ونڄے، ٹوٹل پلاسٹک ترٹ نہ ونڄے جیڑھا دوست گھنے۔ اے ایندا بہترین ماحول ہے، ݙیہدے پیو۔ تے اے تلے اینکوں سٹینڈ لا ݙتم، تلے تہاکوں ݙکھلینداں میں۔ اے دوستو ݙیہدے پیو تساں، تلے سیٹ اپ ایندا تھی ڳئے۔ اے ٹوٹل ایندا ہینڈل ہے سائیڈ کنے، تے لاک کھلی ڳئی ہے۔ تے اے ٹوٹل ہینڈ ہے، ایندا لیول سائز تہاکوں ݙکھالاں۔ بالکل کوئی دوست اگر لیول کرݨا چاہے تے اے لیول ہے ایندی۔ کتھائیں وی مثلاً کوئی حساب دے وچ لیول دے وچ آنݨا چاہو تے لیول دے وچ وی لا سڳدو۔ ݙوجھا تہاکوں ݙکھالاں، اے جیڑھا میک گھدم میں، میک we تہاکوں ݙکھلینداں۔ اے میک لائی ٻیٹھاں، میک ٻہوں اچھا میک ہے، ایندا سسٹم اے ہے، نظام اے ہے۔ تے ایندا ݙوجھا اے وی سائز ہے پیا ایندا۔ سائیڈیں کنے جیڑھا دوست ایہو کرے، اپݨا کوئی مسجد واسطے، ݙوجھے چیزیں واسطے وی استعمال کرے تے اوندے نال گرپ ہوندی ہے پئی، او وی بندہ لا سڳدے اپݨا۔ اوندی ݙوجھی اے گرپ ہے، سائیڈ کنے تہاکوں گرپ ݙکھال ݙیواں۔ اے گرپ اگر کوئی میک واسطے، کوئی ݙوجھی چیزیں واسطے استعمال کریندن، او وی استعمال تھی سڳدی ہے۔ تے ٻہوں اچھا میک ہے۔ تے ایندی پرائس تہاکوں ݙسینداں ڄلاں، ایندی پرائس جیڑھی ہے، او ݙتے نے 850 روپے دا اسٹینڈ، جیڑھا اے میک ݙتے نے، اے 2200 روپے دا ݙتے نے۔ 2200 روپے دا ایں ݙتے نے جو اے کجھ کرونا دی وجہ ہے، اوندی وجہ توں ملدے نہ پئے ہن۔ تے ولا ݙوجھا اے ساریاں کنے اچھا میک، جیڑھی آواز ایندی اچھی لڳی ہے میکوں، سب توں ٻہوں بہترین لڳے۔ جیڑھے بندے کنے گھدے وی میں، او خود یوٹیوبر ہا، تے اوں آکھے اے بہترین اچھا، میں آپ خود وی ایہو استعمال کرینداں۔ او پہلے پہلے تہاکوں بندہ ݙکھال ݙیساں، اوندے وچ تساں ݙیکھ گھنسو کہ اے وی انہیں دی ہیندے اتے گھدے میں، انہاں آکھیا یوٹیوب واسطے ٻہوں ہی اچھا بہترین نظام ہے بلی۔ دوستو، اے تہاکوں میک جیڑھا ݙکھالے میں، میک the اے تہاکوں ڳتا ݙکھال ݙیواں، اے ایں کمپنی دا ماشاءاللہ، اے ایں کمپنی دا ٻہوں اچھا میک ہے۔ تے ایندی پرائس we تہاکوں ݙکھال ݙیواں جیڑھی انہیں بھائی ہن دی لکھی پئی۔ اگر کجھ دوست آہدن کہ اے جھوٹ ٻولیندن بلی اتنے دا کتنے دا، اے انہیں بھائی ہن the price لکھی پئی 2200 روپیہ۔ اے تہاکوں نظر آندی پئی ہوسی، ݙیہدے پیو۔ اے 2200 روپیہ انہیں خود بھائی ہن دی میک the price لکھی پئی۔ تے انہیں زبردستی 2100 روپے نال میں گھدے۔ تے باقی امید کرینداں اڄ دی ویڈیو ساری چنڳی لڳی ہوسی، اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳی ہو تے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، نال گھنٹی دا بٹن دبیسو۔ اللہ حافظ۔ السلام علیکم فرینڈز، کیا حال ہے؟ امید کرتا ہوں سب خیریت سے ہوں گے۔ جی فرینڈز، آج آپ کے لیے ایک پھر نئی ویڈیو لے کے حاضر ہوا ہوں۔ آج ہم اوپو کا A5s دیکھنے والے ہیں۔